ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە غازى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 12-ئاينىڭ 3-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. بىر كەلىمە ۋەزىيەت توغرىسىدا. پىرېزىدېنت ترامپ ھازىر لوندوندا. تۇيۇقسىزلا لوندوندا شۇنداق بىر خەۋەرنى ئېلان قىلدى. جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدىكى سودا سۆھبىتى ۋە كېلىشىمى چوڭ سايلامدىن كېيىن، يەنى ئامېرىكىدا پىرېزىدېنت سايلىمى ئۆتۈپ بولغاندىن كېيىن، يەنى كېلەر يىلى شۇ سايلام ئاخىرلاشقاندىن كېيىن بولسا ھېسابتا يەنە بىر يىلدىن كېيىن ئىمزا قويۇلىدۇ، دېدى. بۇ ئاجايىپ بىر غەيرىي ۋەزىيەت بولدى، ۋەتەنداش. ئىككىنچىسى، ئاندىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو سۆھبەت بايان قىلىپ، نېمە دېدى؟ جۇڭگو ئەركىنلىك ۋە دېموكراتىيەنىڭ جۇڭگوغا قاراپ يۈزلىنىشىدىن ياكى جۇڭگو قۇرۇقلۇقىغا كىرىشىدىن قورقىدۇ، دېدى. شۇنداقلا ئۈچىنچى نۆۋەتتە ئاندىن ۋەزىيەت ھازىر جۇڭگونىڭ يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، جۇڭگو بۇنىڭدىن كېيىن ھۆكۈمەت تەرەپ ئامېرىكا دىپلوماتلىرىنىڭ شىنجاڭغا كىرىشىنى چەكلەيدىغانلىقىنى ئېلان قىلدى. بۇنىڭ سەۋەبى توغرىسىدا تولۇق خەۋەر يوق. ئۇ خەۋەر تازا تولۇق ئەمەس، ئۆزىنىڭ بەرگەن خەۋىرى. بۇ توغرىدا مۇشۇ ئۈچ مەسىلە توغرىسىدا كېلەر نۆۋەتتە سۆزلەيمىز. بۈگۈنكى ۋەزىيەت تەقەززالىقى نۇقتىئىنەزىرى ياكى ۋەزىيەتتىكى جىددىي ئۆزگىرىش سەۋەبلىك ۋەتەنداشلارغا بۇنى ۋەزىيەت تەرىقىسىدە يەتكۈزدۇق. ئەمدىلىكتە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىزنىڭ ماۋزۇسى مۇنداق، ۋەتەنداش. شياڭگاڭدا ئۈچ چوڭ نامايىش كۆتۈرۈلدى. 380 مىڭ كىشى قاتناشتى. ساقچىلار زورىۋاللىقىغا قارشى تۇرۇش، مۇستەبىت ھاكىمىيەتكە قارشى تۇرۇش شوئارلىرىنى توۋلىدى. ماۋزۇلۇق خەۋەر جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. 12-ئاينىڭ 2-كۈنى، ئاپتورى ۋاڭ ۋېيجۇڭ. شياڭگاڭدا يەكشەنبە كۈنى، 12-ئاينىڭ 1-كۈنى، گاڭداۋ، جيۇلۇڭدا ئىككى جايدا ئۈچ چوڭ نامايىش يۈز بەردى. 380 مىڭدىن ئارتۇق ئادەم قاتناشتى. ساقچى تەرەپنىڭ ياش ئاققۇزۇش بومبىسىنى قالايمىقان ئىشلىتىپ، بالىلارغا زىيانكەشلىك قىلىشىغا قارشى تۇردى. ئامېرىكا قوشما شتاتلىرىدا كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسىنىڭ ماقۇللانغانلىقىغا رەھمەت ئېيتىپ، ھەمدە بەش تۈرلۈك تەلەپكە بېرىلىدىغان جاۋابنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن شياڭگاڭ خەلقىگە نامايىشچىلار مۇراجىئەت ئېلان قىلدى. شياڭگاڭ دېموكراتلىرى بۇ قېتىمقى سايلامدا زور غەلىبىگە ئېرىشتى. يەكشەنبە كۈنى ئوخشاشمىغان گۇرۇپپىلار نامايىشقا چاقىرىق قىلدى. ئۆتكۈزۈپ بېرىشكە قارشى تۇرۇش نامايىش تەلەپلىرى ئۈزلۈكسىز ئۆرلەپ، خەلقئارا جەمئىيەتنىڭ شياڭگاڭغا بولغان دىققىتىنى بارغانسېرى قوزغىدى. دەسلەپتە جۇڭخۇەن ئەيدىڭباۋ مەيدانىدا نامايىش كۆتۈرۈلدى. بالىلارغا ياش ئاققۇزىدىغان بومبا كېرەك ئەمەس دەپ شوئار توۋلىدى نامايىشچىلار. نۇرغۇن ئاتا-ئانىلار بالا-چاقىسىنى يېتىلەپ كېلىپ نامايىشقا قاتناشتى. بىزگە ياش ئاققۇزىدىغان بومبا كېرەك ئەمەس. بىزگە ئومۇمىي سايلام كېرەك دەپ توۋلاشتى نامايىشچىلار. ھۆكۈمەت بىناسىغا قەدەر نامايىش قىلىپ كەلدى. شياڭگاڭ خەلقىنىڭ نامايىشىنى قوللىغان ئامېرىكا رەھبەرلىرىگە، پىرېزىدېنت ترامپقا ۋە ئامېرىكا خەلقىگە رەھمەت ئېيتتى. چۈش ۋاقتى بولغاندا جۇڭخۇەن شۇدا باغچىسىدا نامايىش ئۆتكۈزۈلدى. ئامېرىكىنىڭ شياڭگاڭنى قوغدىغانلىقىغا رەھمەت ئېيتىپ نامايىش قىلىندى. يىغىلىش مەيدانىدا ئامېرىكىنىڭ بايرىقى لەپىلدىدى. ئاق كىيىملىك بىر يىگىت مۇنداق ھېسابلىدى: ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت ترامپنىڭ شياڭگاڭ قانۇنىغا ئىمزا قويغانلىقى شياڭگاڭ خەلقىگە بېرىلگەن ئىلھام، مۇناسىۋەتلىك ئەمەلدارلارنى ئېمبارگو قىلىشنى ئۈمىد قىلىمىز، دېدى. يەنە بىر نەپەر نامايىشچى ياش مۇنداق تەكىتلىدى: جۇڭگو كومپارتىيەسى بىزنىڭ دۈشمىنىمىز. بىز باشتىن ئاخىر دۇچ كېلىدىغان دۈشمەن جۇڭگو كومپارتىيەسى، دېدى. جۇڭگو كومپارتىيەسى 70 يىل ياشىغان قاباھەتلىك دۈشمەندۇر، دېدى. بىز كۈرىشىمىزنى داۋاملاشتۇرىمىز. كومپارتىيەنى ئىقتىسادىي جەھەتتە ئاجىزلاشتۇرىمىز. قانداق ۋەتەندىشىم، شياڭگاڭدا شوئار، لوزۇنكىلار ئۆزگىرىشكە باشلاپتىمۇ؟ شۇنداق، ئۆزگىرىشكە باشلىدى. چارلى، نامايىشقا قاتناشقان شياڭگاڭلىق چارلى مۇنداق ھېسابلىدى: قانۇن لايىھە شياڭگاڭ خەلقىگە ئىلھام بەردى. كومپارتىيە ھەممىدىن ئاۋۋال ئېمبارگو قىلىنىشى كېرەك. ئۇلار ھەر قايسى ئىشلەپچىقىرىش تارماقلىرىدا ئوخشاش بولمىغان ھۆكۈمەت ئورگانلىرىدا، ئوخشاش بولمىغان گۇرۇھلاردا شياڭگاڭ خەلقىنى ئەزدى. شياڭگاڭ خەلقىنىڭ ھاياتلىق ماكانىغا ھۇجۇم قىلدى. كومپارتىيەنى ئاللا يوقاتسۇن! پۈتۈن پارتىيە ھالاك بولسا، شياڭگاڭغا يورۇقلۇق يېتىپ كېلىدۇ. نامايىشچىلار ئامېرىكا كونسۇلخانىسىغا قەدەر نامايىش قىلىپ كېلىپ، پىرېزىدېنت ترامپنىڭ شياڭگاڭ قانۇنىغا ئىمزا قويغانلىقىغا رەھمەت ئېيتماقچى ۋە تەبرىكلىمەكچى ئىدى. لېكىن بۇ يوللارنى ساقچى توسۇۋالدى. نامايىشچىلار بولسا ئامېرىكىنىڭ دۆلەت مارشىنى توۋلىدى ۋە پىرېزىدېنت ترامپ ئەپەندىگە رەھمەت ئېيتتى. بارلىق يول ئېغىزلىرىنى ساقچىلار توسۇپ ئالدى. نامايىشچىلار كومپارتىيەنى قوغلاپ چىقىرىپ، شياڭگاڭنى قايتۇرۇپ ئالىمىز دەپ شوئار توۋلىدى. قالتىس ئۆزگىرىش بۇ، ۋەتەنداش. شوئاردىكى قالتىس ئۆزگىرىش. باشتىن ئاخىر تىنچ يول بىلەن نامايىش قىلدى. جەنشاۋزۇدا زور نامايىش پارتلىدى. چۈشتىن كېيىن سائەت 3تە جەنشاۋزۇ رايونىدا دەسلەپكى چاغلىرىمىزنى ئۇنتۇمايلى بەلگىلىك نامايىش قوزغالدى. بەش تۈرلۈك تەلەپنى شياڭگاڭ خەلقىنىڭ سەمىگە سالدى. 380 مىڭ كىشىنىڭ بۈگۈن نامايىشقا قاتناشقانلىقىدىن ھەر بىر كىشى خۇشاللىق ھېس قىلىشتى. ئارىلىقتا نامايىشچىلار خۇاڭپۇدا توپلىنىشتى. ھەر خىل ماتېرىياللارنى توپلاپ، باررىكادىلارنى ياسىدى. ساقچىلار ياش ئاققۇزىدىغان بومبا ئېتىپ، تارقىتىۋەتمەكچى بولدى. يەنە بىر تۈركۈم نامايىشچىلار ۋاڭجاڭ، ماڭجاۋ كوچىسىدا يول توسۇۋالدى. يوللارنى قامال قىلدى.